بلوچستان کے شہر تربت کے گورنمنٹ ماڈل اسکول بہمن میں جماعت ہشتم کے طلبہ کی فراغت کی مناسبت سے تقریب منعقد ہوئی۔ اساتذہ کرام نذیر احمد، ماسٹر شبیر احمد، اخلاق احمد، ثناء اللہ بلوچ اور دیگر نے اپنی تقاریر کے دوران طلبہ کو جماعت ہشتم پاس کرنے کے بعد تعلیمی تسلسل برقرار رکھنے اور والدین اور اساتذہ کی عزت و احترام کا درس دیا۔ انہوں نے خطاب کرتے ہوئے کہا۔ ما وتی استادی دیتگاں، ما ٹیچر بوتگاں۔ ما وتی استاد دیتگاں، ما اگاں سامان گرگا بوتگاں، چیزے گرگا بوتگاں، نارشتے ما وتی یلہ داتا، بیدار کتگ، استاد دستانا گپتا اور آئی حال پرسی کتا اور آئی ءَ گوشتا، واجہ تو کجا روگے؟ ہر جگہ روگے، ما ترا بنا سر کناں۔ ما اچو آئی دیما پیش اتکاں، آئی چاہتا واقعی منی اسٹوڈنٹ بوتا کہ اچو منا عزت دیگا ایں۔ بلے مرچی باند من گندگا ہوں، شمارا من گندگا ہوں، من سر پہ نہ بوگا ایں۔ ہمیدا وانگا ایں۔ انو مطلب چار و پنچ وانیتا تک مڈل تو رسے یا ششا رسے، من آگے تو پجا نہیں آ رہے۔ تو نہ زانے یہ کے ہیں، یہ کے نہیں۔ اور انسان ءِ مہتری بدبختی ہمیشی کہ آ وتی پت و مات اور استاد عزت نہ کن، آ بتاں بدبخت۔ اور انسان ءِ مہتریں کامیابی ہمیشی کہ آ وتی استادانی عزت بکن، استادانی عزت توکا آئی کامیابی گون انت۔ پرچا استاد دل توکا نیک دعائی آئی واسطہ پیدا بیتی کہ منی یہ طالب کہ ما وانیتا، ایشر مان کے کتا، چو منی عزت و احترام کنگا ایں، یہ کامیاب ببا، دیما روتی کامیابی تی۔ ہر استاد گندے نوشی ہما طالب سرا کہ بوت، آ طالب کامیابی نہ بیتو۔ پرچا کہ ما تجربہ کتا، چارتا، ما دیستا، وت دیستا کہ ما اے کلاس وانگا بوتگاں، مئے لہتے انچیں اسٹوڈنٹ بوتگاں، بد اخلاق بوتگاں۔ استادانی گوما بد اخلاقی سر پیش اتکا۔ آ ہما گندگاں کہ ریپلین گوما آ کشگاں۔ مارا گنداں، گوشی واجہ شما کجا نوکری کے؟ ما یالا ما گوشی بد اخلاقی کو، استادانی بد اخلاقی کو، مارا ہما یہ دعاہان گپتا۔ بیچارہ انچو سک بزگاں۔ مستر چیز چکا ہمیشہ ایں کہ وتی استادانی احترام بکنے، ادب بکنے۔ شما چنانچہ درکائے روے اور وتی یعنی اخلاق مظاہرہ بکنے۔ وقتی کہ امتحان بنتے، امتحان ہما سنٹرا روے، اودا انسانیت اور اخلاق مظاہرہ بکنے تاکہ شمارا مردم متاثر ببنت اور ہمیں وڑا متاثر ببنت تا بسمجھن کہ یک اسکول آتکگاں اور اود اسکول استاد آہانا چہ اندازہ سکارینتا، چہ وڑا وانینتا، آ اثر انداز ببن۔ گڑا چوش مبی کہ آ شمئے وجہ یا شمارا بگنداں، یعنی شمئے استادانا نی آہانی دل توکا چوشی گپے بے کہ چونیں استاد بوتگاں کہ ایشانا اخلاق نے، تمیز نے، نندگ و پادا کے وڑ ڈولا نہ زاناں۔ انچو کہ گوستگیں طالب بوتگاں شتگاں، اودا آہاں یک نامے ایر کتا۔ ما لوٹاں کہ شما ہمے وڑ وتی استادانی عزت و احترام بکناں۔ ہما استاد کہ شمارا وانینتگے، وقتی کہ شما دومی کلاس ءَ، دومی اسکول، سوری، شما شتے ہما اسکول ءَ، امتحان ءَ چہ بعد شما پدا ہما اسکول ءَ داخل بے، وانے، وتی ہما گوستگیں استادانا یاد بکنے، کجام جاگہ کہ وقتی کہ شما آہانا گندے، آنی عزت و احترام، سلام گوں پیش آہگ۔ استاد چونیں قابل قدر آں، ہر جاگہ، ہر مقام ءَ، کجام بھی جاگہ بہ باں، آ ترا بوانینی یا موانینی، یا کجام دگہ اسکولے، کجام یک اسکولے بہ بی، لفظ استاد بو، آئی ءَ ترا عزت و احترام کنگی۔ تعلیم حاصل کنے، ایشر تعلیم نہ گوشاں۔ تعلیم ہما بی کہ تو ادا تعلیم سکے و لوگر میں وانے۔ انو ادا ترا یک واجہ وانی بل پر تو لوگا روے، ترا موبائل گونے، یکے پب جی لیبائیں، یکے گیم کنگائیں، یکے ویڈیو چارگائیں، یکے بارے چے کنگائیں۔ تعلیم ایشی نام نہ۔ تعلیم ہمیشی نام ہے کہ ادا ترا استاد کہ لفظ کے سکارینی، تو تئی باید ہمیشی کہ تو لوگا بروے تو بوانے۔ تو اودا اے ویڈیو بدلا تو سرچ بکنے، یوٹیوب آ مزے مینٹورے، ورچوئل استاد استاں کہ آ تو سرچ کت کنے، آ چہ تو چیزے سکت کنے گا۔ بل پر زیادہ تر ٹیچر وانینگائیں، یک چیزے تو سمجھا نیاگائیں تو نیٹ سرچ کن۔ چرے ویڈیو چارگے بدلا منی حیال آ اے وڑیں بازی ایجوکیشنل ویڈیوز استاں کہ تو آ سرچ بکنے، چہ آ چہ بھی تعلیم تو حاصل کت کنے۔ اے تعلیم کہ انسان ءَ را اشرف المخلوقات ءِ کتاب دیگ بوتا۔ اے تعلیم کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ یک حدیث مفہوم ہے کہ تعلیم ہرچ مرد اور ہرچ عورت ءِ، مطلب اش جنین ءِ واسطہ ضروری ہیں، فرض ہیں۔ اگاں اے فرض ءَ ما شری سرا بنبائیناں، گڑا اے مئے واسطہ بلائیں طاقتے بی۔ ما شما درست غریبی چکن، غریبی خاندان یا وابستہ ایں۔ اور ما شما ہمے خستہ حالیں اسکول ءَ اتکگ و ونتہ و چار لبز ہمے استادانی کرا سکتا۔ مئے شمئے بایدیں کہ ما شما اے در و دیوارانی بھی احترام و قدرا بکناں۔ اور ہمے لبز چاریں کہ منا و ترا اے استاداں پہ قربانی و جنجال بے سر و سامانی ءَ سیکارینتا و منی تو اے استاد جوڑ بوتگاں و استاداں۔ آہانی ہر چند من تو ادب و احترام بکناں و آہانی خیالداری بکناں۔ اے واسطہ کہ انسان ءِ اصل چیز آئی اخلاق ایں، آئی پہچان، آئی معرفت، آئی پجار، آئی قدر و قیمت، آئی بستار، درست آئی نیکیں اخلاق ایں۔ شما نیکیں اخلاق ذریعہ وتی ادارہ ءِ ہم شکریہ ادا بکنے کہ آئی قدرا بکنے، وتی استادانی ہم شکریہ ادا بکنے کہ آہانی قدرا بکنے۔ اور اے نہیں کہ مرچی ما ادا فارغ بوتاں، ختم بوتاں، ادا مئے وانگ ختم بو، ادا مئے تعلق ختم بو، نہ، بلکہ تعلق قائم ایں، باقی شمئے ادا حاضری بس نہ بیت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔